أهلا بكم أصدقائي مجددا في درس آخر من دروس تعلم اللغة الفرنسية خطوة بخطوة. درسنا اليوم يتعلق ب les prépositions de temps، أي حروف الجر التي تفيد الزمن le temps، ومن بينها سنتعرف على il y a، pendant، depuis، dans. لكن أولا أصدقائي دعونا نرى بعض الأمثلة. المثال الأول il est parti il y a 2 jours. Il est parti il y a 2 jours. غادر قبل يومين. Il arrivera dans 2 jours. Il arrivera dans 2 jours. سيصل في غضون يومين. Il a dormi pendant 4 heures. Il a dormi pendant 4 heures. نام لمدة 4 ساعات. Il marche depuis 2 heures. Il marche depuis 2 heures. هو يتمشى أو يسير منذ ساعتين. Depuis 2 heures. إذن أول حرف جر سنتعرف عليه هو depuis، والذي يعني durée qui continue. durée qui continue، أي مدة تستمر، مدة مستمرة. و depuis نستعمله مع le présent. مثلا أقول je suis professeur depuis 1995. Je suis professeur depuis 1995، أي أنا أستاذ منذ سنة 1995 ولا زلت الآن أنا أستاذا. يعني depuis تفيد مدة مستمرة، كانت في الماضي وتستمر الآن في الحاضر. أقول في مثال آخر je travaille depuis 8 heures. Je travaille depuis 8 heures. أنا أعمل منذ 8 ساعات ولا زلت أعمل. كنت أعمل منذ 8 ساعات وما زلت أعمل الآن. Je travaille depuis 8 heures. إذا انتبهوا لاستعمال حرف الجر هذا depuis، la préposition depuis، والتي تحمل معنى durée qui continue، مدة مستمرة. وكملاحظة أصدقائي نقول، وهذا الخطأ يتكرر دائما، نقول je travaille depuis 2 heures. Je travaille depuis 2 heures. أعمل منذ ساعتين، ولا أقول أبدا je travaille pour 2 heures. نمر إلى استعمال il y a، والتي تعني moment dans le passé. moment dans le passé، أي لحظة في الماضي. أقول مثلا j'ai passé le bac il y a 3 ans. J'ai passé le bac il y a 3 ans، أي اجتزت امتحان البكالوريا منذ 3 سنوات مضت. يعني المدة أو اللحظة التي اجتزت فيها البكالوريا كانت قبل 3 سنوات. Je suis arrivé il y a 10 jours. Je suis arrivé il y a 10 jours. وصلت قبل 10 أيام، أي 10 أيام من قبل كنت قد وصلت. لحظة في الماضي. نمر الآن إلى pendant، la préposition pendant، والتي تعني durée finie et limitée. durée finie et limitée، مدة منتهية ومحدودة، عكس depuis التي تعني مدة مستمرة. و pendant تستعمل مع le passé composé. لماذا le passé composé؟ لأن من بين استعمالات le passé composé هو التعبير عن حدث كان في الماضي وانتهى. إذن pendant تفيد مدة منتهية ومحدودة في الماضي. مثلا أقول j'étais secrétaire pendant 6 heures. J'étais secrétaire pendant 6 heures. كنت سكرتيرا لمدة 6 ساعات. كنت سكرتيرا لمدة 6 ساعات. كما تلاحظون هنا فإن المدة التي كنت فيها سكرتيرا
قد كانت في الماضي هي مدة منتهية ومحدودة. 6 ساعات قد مضت في الماضي. مثال آخر: J'ai dormi pendant 4 heures. J'ai dormi pendant 4 heures. نمت لمدة 4 ساعات. المدة التي نمت فيها هي مدة منتهية ومحدودة في الماضي، قد مضت في الماضي. إذن انتبهوا للفرق ما بين depuis و pendant. وانتبهوا كذلك لهذا الخطأ الشائع كذلك. أقول J'ai dormi pendant 2 heures. نمت لمدة ساعتين. ولا أقول J'ai dormi pour 2 heures. ننتقل الآن إلى dans. La préposition dans والتي تعني moment dans le futur. moment dans le futur أي لحظة معينة في المستقبل. عكس il y a. il y a نقصد بها لحظة معينة في الماضي، بينما dans نقصد بها لحظة معينة في المستقبل. مثلا أقول Je terminerai mes études dans 6 mois. Je terminerai mes études dans 6 mois. أي سأنهي دراستي في غضون 6 أشهر. أي بعد 6 أشهر من الآن سأكون قد أنهيت دراستي. مثال آخر: Je partirai dans 3 semaines. Je partirai dans 3 semaines. سأغادر في غضون 3 أسابيع. أي بعد 3 أسابيع من الآن سأغادر. إذن dans نقصد بها لحظة معينة في المستقبل. ونضيف حرف جر آخر وهو en. La préposition en تحمل معنى courte quantité de temps utilisé. courte quantité de temps utilisé أي مقدار قصير من الوقت المستخدم. مقدار قصير من الوقت المستخدم. مثلا أقول J'ai fait le voyage en 8 heures. J'ai fait le voyage en 8 heures. أي قمت بالرحلة في 8 ساعات. هنا مقدار الوقت هو قصير بالمقارنة مع رحلات أخرى. رحلات أخرى تستغرق مثلا 10 ساعات، 16 ساعة، 20 ساعة. هذه الرحلة التي قام بها المتكلم استغرقت فقط 8 ساعات. إذا للتعبير عن مقدار قصير من الوقت، مقدار قصير نسبيا بطبيعة الحال، مقدار قصير من الوقت المستخدم. مثال آخر: J'ai tout fini en 3 jours. J'ai tout fini en 3 jours. أنهيت كل شيء في 3 أيام. أنهيت كل شيء في 3 أيام. هنا المتكلم يعبر على أن الوقت الذي استخدمه من أجل إنهاء جميع العمل هو وقت قصير نسبيا. لماذا؟ لأن مدة 3 أيام بالنسبة إليه هي مدة قصيرة للقيام بكل الأعمال التي يمكن لشخص آخر أن يقوم بها في مدة مثلا أسبوع أو 10 أيام. إذن en نستعملها من أجل التعبير عن مدة قصيرة معينة، مقدار قصير من الوقت المستخدم. ونمر في الأخير أصدقائي للقيام ببعض التمارين. التمرين الأول يقول Compléter avec un verbe au présent et depuis. Compléter avec un verbe au présent et depuis. يعني سنتم باستعمال فعل في زمن الحاضر le présent مع la préposition depuis. مثلا أقول في المثال الأول Je suis professeur depuis 1985. أنا أستاذ منذ سنة 1985. إذن هنا استعمال الفعل être في le présent وكذلك la préposition depuis. ودوبوي هنا تعبر كما رأينا في الدرس عن مدة مستمرة. Je suis professeur depuis 1985. أنا أستاذ منذ 1985 ولا زلت أستاذ إلى اللحظة التي أتكلم فيها. إذا أصدقائي أوقف الفيديو
حاولوا حل التمرين، بعدها أتموا مشاهدة الفيديو من أجل رؤية الحل. في الجملة الثانية لدينا الفعل habiter. أقول Michael habite en Australie depuis 20 ans. Michael habite en Australie depuis 20 ans. يسكن ميكائيل في أستراليا منذ 20 سنة ولا زال يسكن فيها مدة مستمرة. في المثال التالي لدينا parler. Anne parle avec Sophie depuis 2 heures. Anne parle avec Sophie depuis 2 heures. تتحدث آن مع صوفي منذ ساعتين. Attendre. انتظر. Nous attendons le bus depuis une demi-heure. Nous attendons le bus depuis une demi-heure. ننتظر الحافلة منذ نصف ساعة. ننتقل الآن أصدقائي إلى التمرين الثاني. التمرين الثاني يقول Complète avec depuis ou il y a donner des informations personnelles. أي أتم ب depuis أو il y a وأعطوا معلومات خاصة. مثلا في المثال الأول أقول J'habite à Paris depuis 20 ans. أسكن في باريس منذ 20 سنة. بالنسبة لكم مثلا يمكن أن تقولوا J'habite à Rabat depuis 16 ans. J'habite à Rabat depuis 16 ans. أي أسكن في الرباط منذ 16 سنة. إذا أقترح عليكم في هذا التمرين أن تكتبوا إجاباتكم في التعليقات، سأقوم بقراءتها وتصحيحها لكم. في المثال الثاني لدينا J'étudie le français depuis un an. J'étudie le français depuis un an. أدرس الفرنسية منذ سنة. يمكن أن تقولوا أنتم كذلك J'étudie le français depuis 5 ans. J'étudie le français depuis 5 ans. أدرس الفرنسية منذ 5 سنوات. الجملة التي يليها J'ai commencé il y a un an. J'ai commencé il y a un an. بدأت قبل سنة. لاحظوا هنا استعمال il y a. لماذا؟ لأنها لحظة في الماضي. متى بدأت؟ قبل سنة. والذي أوحى لنا باستعمال il y a هو le passé composé. لاحظوا أن الفعل commencer هنا صرف في le passé composé. أقول J'ai commencé il y a un an. بدأت قبل سنة. أنتم يمكن أن تقولوا J'ai commencé il y a 2 ans. بدأت قبل سنتين. الجملة التي يليها J'ai acheté ce livre il y a 2 mois. J'ai acheté ce livre il y a 2 mois. اشتريت هذا الكتاب قبل شهرين. يمكن أن تقول أنتم كذلك J'ai acheté ce livre il y a 3 mois. J'ai acheté ce livre il y a 3 mois. اشتريت هذا الكتاب قبل 3 أشهر. J'ai la même montre depuis 3 ans. J'ai la même montre depuis 3 ans. لدي نفس الساعة منذ 3 سنوات. لاحظوا هنا الزمن هو le présent. Le verbe avoir au présent وليس le passé composé. لذلك استعملنا depuis. depuis نعني بها مدة مستمرة. il y a نعني بها لحظة في الماضي. depuis تعني أنني لا زلت الآن أمتلك الساعة. أقول j'ai la même montre لدي نفس الساعة depuis 3 ans منذ 3 سنوات. يمكن أن تقولوا أنتم كذلك j'ai la même montre depuis 2 ans. J'ai la même montre depuis 2 ans. ننتقل الآن إلى التمرين الثالث. التمرين الثالث يقول Complétez avec pendant, il y a, dans ou en. إذن عليكم أن تتموا إما باستعمال pendant, il y a, dans أو
ont. Les agriculteurs ont soigné leur récolte. Les agriculteurs ont soigné leur récolte. رعى المزارعون محاصيلهم pendant des mois لمدة أشهر. لاحظوا استعمال pendant، ويستعمل حرف الجر هذا من أجل التعبير عن مدة زمنية منتهية ومحدودة، أي أن المزارعين كانوا يرعون محاصيلهم لمدة أشهر. mais لكن un orage peut tout détruire. mais un orage peut tout détruire. لكن عاصفة يمكن أن تدمر كل شيء. en quelques minutes، في بضعة دقائق. كما قلنا فإن en تعبر عن مقدار زمني قصير من الوقت المستخدم. إذا ما كان المزارعون يرعوه خلال أشهر طويلة، يمكن لعاصفة أن تدمره في بضعة دقائق. en ce moment، في هذه اللحظة، c'est la fin de l'hiver. إنه نهاية فصل الشتاء. les arbres sont nus. الأشجار عارية. الأشجار عارية من الأوراق. mais لكن dans 3 mois، يعني في غضون 3 أشهر، ils seront couverts de fleurs. ستكون الأشجار مغطاة بالأزهار. ils seront couverts de fleurs. si tout va bien، si tout va bien، إذا صارت الأمور على ما يرام. les graines qu'ils ont semées، الحبوب التي زرعوها. il y a 2 mois، قبل شهرين، يعني قبل شهرين قد تمت زراعة الحبوب. donneront des radis dans une semaine. donneront des radis dans une semaine. ستعطي فجلا des radis في غضون أسبوع. dans une semaine. وننتقل الآن أصدقائي إلى التمرين الرابع والأخير. كما تلاحظون أكثرت من التمارين حتى تتدربوا أكثر على استعمال حروف الجر هذه التي تفيد الزمن. لماذا؟ لأنها مهمة جدا في التعبير. التمرين الرابع يقول complétez librement avec depuis, il y a, dans ou en. أي أتموا بحرية باستعمال depuis, il y a, dans أو en. مثلا أقول j'étudie le français depuis 1 an. j'étudie le français depuis 1 an. أدرس الفرنسية منذ سنة. يمكنكم أن تعبروا كما شئتم، فقط يجب أن تستعملوا في هذه الحالة depuis. je partirai en vacances dans 6 mois. je partirai en vacances dans 6 mois. سأذهب في عطلة في غضون 6 أشهر. j'ai acheté mon livre il y a 2 mois. j'ai acheté mon livre il y a 2 mois. اشتريت كتابي قبل شهرين. j'ai fait 3 exercices en 10 minutes. j'ai fait 3 exercices en 10 minutes. أي قمت بإنجاز 3 تمارين خلال 10 دقائق. en 10 minutes. إلى هنا أصدقائي قد انتهى هذا الدرس. أتمنى أن تكونوا قد استفدتم. شاركوا هذا الدرس مع أصدقائكم، وإلى الدرس القادم، وإلى اللقاء.